ٹھاک۔ ٹھیک ہو، خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ ہاں۔ ٹھیک ہو؟ السلام علیکم سر۔ ٹھیک ہو، خیر ہے؟ طبیعت سے ٹھیک ہے، فٹ ہو؟ چلو ادھر اندر چلو ادھر۔ چلو، ادھر۔ ہک فون ہے، ݙو ݙو چار فون۔ اچھا، بݨائی آئی فون، بݨائی نا۔ ٹھیک ہے، تو ایک بن گیا۔ ارے، کیا حال ہے تھا؟ ادا الحمدللہ، فٹ ٹھیک ہی، فٹ ہی، خیر ہے۔ طبیعت صحت ٹھیک ہے۔ انہاں نے بھی۔ ادا ٹھیک ہو، بولا نہیں، طبیعت صحت ٹھیک ہے۔ ٹھیک ہو بھیا، خیر ہے، طبیعت صحت ٹھیک ہے۔ لالا ٹھیک ہو، طبیعت ٹھیک ہے، ٹھیک ہو۔ پپو بندہ۔ بگنانی صاحب، تیری نظر توجہ کریسن بھیا۔ واقعی تیری ذات سوا کائنات دے وچ کہیں ذات دی نوکری نہیں تھیندی۔ سڑدن سک توں سڑ پوون، سکرات دی نوکری نہیں تھیندی۔ چا گھنسوں کاسے واقف ہیں، حالات دی نوکری نہیں تھیندی۔ تیری ذات دے نوکر ہیں بھیا، کائنات دی نوکری نہیں تھیندی۔ توبہ توبہ زاریاں ہوسن، زلفاں یار سواریاں ہوسن، شیشے اڳوں کھڑ ڳیا ہوسی، کوڑے شیشے اکھیں ٹھاریاں ہوسن۔ جیویں۔ مخلص دل دے لوک ہاسے، ساکوں یار منافق کھا ڳئے ہن۔ سہہ کر کے ساری زندگی کوں ہر وار منافق کھا ڳئے ہن۔ او جیندے کیتے ہئی جڳ نال ونڄئی، حبدار منافق کھا ڳئے ہن۔ لاوارث کامل لوکیں کوں سردار منافق کھا ڳئے ہن۔ چاند جیڑھا توجہ کریسیں، تیری نظر ہے۔ اڳے سارے دل تے قبضہ تیݙا ہے، باقی سنگتی اپݨی جا ہن پئے۔ متاں سمجھے حسن تے مردا ہے، اتھاں سوہݨے بے پناہ ہن پئے۔ تیݙا ہر حکم سر اکھیاں تے، تیݙے تڑکے ادب دی جا ہن پئے۔ اتھاں طاہر مرد ادا جامپور دی ساری سنگت دے شکر گزار ہیسے، انہیں ساکوں قیمتی ٹائم ݙتے۔ اللہ تعالیٰ جامپور آلی سنگت کوں سلامت رکھے۔ ݙاڈھے پیار تے محبت کرݨ والے لوگ ہن یار۔ پہلی دفعہ اتھاں آئے سے، ساکوں ݙاڈھا پیار کیتے نے اور محبت ݙتی نے، ساݙی عزت کیتی نے، ساݙی حوصلہ افزائی کیتی نے۔ اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ اور جامپور دے جتنا وی ٹک ٹاکر ہن، سارے بھرا ہن، اساں انہاں نال محبت کریندوں۔ اللہ پاک انہیں کوں کامیاب کرے اور خوش رہون۔ شکریہ جامپور دی سنگت، کمال محبتاں، خاص کر کوڑا خاں لنڈ ساکوں انوائٹ کیتے نے جامپور دے وچ۔ قاری بھرا، ساریاں دوستاں دا بالجملہ شکر گزار ہیسے۔ کوڑے خاں لنڈ دیاں کمال کمال مہربانیاں، محبتاں انہیں دیاں۔ ایں ساکوں اپݨا قیمتی ٹائم ݙتے، ساݙی خدمت جیویں کرݨی پوندی ہے، اوویں کیتی سی، کوئی کسر خدمت نہیں سی چھوڑی۔ لائیو جامپور دے وچ وی ساکوں وزٹ کروائے سی، ٹک ٹاک we بݨائن سے، اور انہاں کمال مہربانیاں۔ ہݨ ایندے کنے اجازت گھندے پیوں۔ ایندا چھوٹا جہاں چینل ہے، اگر تہاݙا دل آکھے تاں ضرور اوکوں سبسکرائب کریسو۔ جامپور دیاں خوبصورت جیڑھیاں جاہیں ہن، او وی تہاکوں ݙسیسی۔ کوڑا، اپݨے چینل دا ناں ݙے ݙس۔ سر، اپݨے ناں دے اتے وے، ناچیز کوڑا لنڈ دے اتے۔ ناچیز کوڑا لنڈ کوں سبسکرائب کریسو تے نال کمنٹ وی کریسو۔ کوڑے خاں دیاں مہربانیاں، بقایا جامپور دی جتنا سنگت وی آئی، انہیں دیاں وی مہربانیاں، ساݙی حوصلہ افزائی کیتی نے۔ اللہ پاک سارے دوستاں کوں سلامت رکھے۔ یار، جامپور والے جوان واقعی ہلالی ہن اور جوان دی قدر کریندن، آوݨ والے بندے دی عزت کریندن۔ بقایا سلامت رہو جامپور والے، محبتاں دی گیاں، شکریہ۔